بندات گو مزن شان رب پاکی نامہ کہ قدرتاں نواہن دنت رستان چ پیش ساڑا گما ذاتا زیبداں کہ گوتی قدرتاں جہان جوڑین تگ غلام حسین شواز نوشتہ کنت کہ حکمتاں رب کاراں اللہ ہے، حکمتاں رب کاراں اللہ ہے، لم یزل پاکی لا مسیل شاہ ہے، جمپ بند شنگیں آکھ سر راہے، مہ گرے دیما کہ تو گپت ماہے، خشک بند دریاؤ پرشنت مات بند، خشک بند دریاؤ پرشنت مات بند، دودھ بند نوکو نوک بند رہ بند، کنگری مرداں زیر کنت حاکام، کنگری مرداں زیر کنت حاکاں، شاہی شاہاں کنت نیستو بیواں کاں، چیولینت باز باز رنجینت، چیولینت باز باز رنجینت، باز کنت بینیاز باز سہڑینت، کسیا دنت ما وپتگیں وابا، کسیا دنت ما وپتگیں وابا، گیش کنت باز مشکل و تابا، سبز کنت خشکیں کلگو گواشاں، سبز کنت خشکیں کلگو گواشاں، مان کنت برکت سورو ماشاں، سکیاں کاری تشکو ڈکالیں، سکیاں کاری تشکو ڈکالیں، دور دنت مرغاں آزمان بالیں، جمبری نیست تو اور گوارینت، جمبری نیست تو اور گوارینت، سرکگیں ڈنہ مال چارینت، دنت گدائی و بادشاہی دنت، وانگ و ابدالاں آشنائی دنت، پھل رودینت دشت و گیابانا، تیم شکوں کنت یک سہتیا بانا، ہچ نگواہی تو آ ابد مانت، لا الہ الا حق سبحانی، بس کنو شوہاز گیش مگوش گفتار، بس کنو شوہاز گیش مگوش گفتار، قیامتہ بخشائی ترا ستار، منت والا۔